سيبول هذا هاي مقالة عن جاريسة جاريسة سيدا إذا بدك ما يسكع هاي وحي نصيبول هذا هاي مركز ته وحسبقى كل مية حسبقى كل مية جاريسة يسكع يسكاله معارض مالها مال بلا معارضة وتروحان لهين ومعارضة إسكا إسكا شرطي واحد جرتين دقمة جاريسة يدا فيه جا جاريسة واحد هوسي مادة حوك فرس فرد اللي جحد بياكلول كرورة ما قادولي أنت أسوي تقول هوسي مادة ويبيلهاك حقوطة بيلهاك حقوطة ولقيت بس أسي هنجرتي أنت أسي مالها وح معارضة وكحون هاي عدي كسور جدة حسبقة دولة حسبقة نبت قلية حسبقة حكومة ما تقعتك وهاي معارض كده الواقع يا رونهاتي هذا اللي ذو ذقار وان قوصنا يو دو حانو قوصنا هنا وح كلام ما هنا السيدة يكون قادة تحور لماذا الصومالي لنا والله قرانا يا رفاد بل صومرتي ليبيا الدقال بل صومري على قصاص بصوق اي ما توحى ويان وحان سوقيني اعتراف وحان سوقيني هرومر وحان سوقيني انا لسي بلارنو اون هرومر دي كدو ما حاكولها يعني هرومر بدن لسميه سوقيني لكن الا يسقى قبصده ويرادو مخو هارو معارض بان هايو كريم دونايو مدح وكحسبك مرهبا او دي الاستبد دردريو ما ايغن وارنتي وان كخوناي ادياد بان كخوناي وايو وحنا كخوناي سومالي لان هلغن كي ديراي او سو مرتي مخان كولها حرنمدينا حرنمديدا او سو مرتي ما تا ان لا عرش عرشيهو ادياد بان كخنا ان وخا ويان غاريسا هو مغاله وي وا مغاله مخاي سنترا او لسكو يمادو وحن مدحوينها كوصنينا مصبيحي ان ماركتي دغما ونوغا دغو وحن كلون كوصنينا دمان وحوي ومجالو الا دخديدا الا دمانتيد وي فربدنتاي ومجالاس وحوي تولا ما تما قلنتو وحي او قلنتا دغما او قلنتا وحويان ان وحوي دغما دا او قلنتو وحن كوصنينا مدحوينها مصبيحي دمان برلمانكا golayaasha dhamaan waxaan ku codsanaynaa in degmada la nasiiyo waxaan soo dhaweyn iyo ducada isugu daraya wasiirka gaashaandhiga ee garabkayga taagan abdii qani xiyam jaboona la geerisa degmo weyn heesha saasan yaan doonayna oo wadisina aanu ma badinayo hadalka hore loo yidhi waxaan ku soo gunaanadaya war weyn hela degmo saatal wasiir انا دي واسيب رينبو شغاي ادوك عاد كوش انا لوكي تنجعل هاي مركا حيقا وحان سود دوين انا وسيركا سارة دا قاشان دقا عبد القاني احمد عاتاي وحان لين اي سود دوو كعمف فلاكو سود دوو وادال كاقي يداد كاقي وعافي ماد قبا دوو تمن دي سود دوو تاكالي دقمي دان غيرثا مغالي دان غيرثا ومغالي ام بدن جرت ما تواسيرو حان كاسو قنين ادقا عانتو كوش دقمي دي iyadana waxaan ka codsanaynaa inaad si degdeg ah loogu keento degmadeedii oo degme ay hesho aad iyo aad baan ku soo dhaweynaa wasiir waqtigan imika aan joogno hawlo badan ba jira xisbiyadu waa kuwa aad isku haysta xisbiyadu waa kuwa waxyaalo badan ka wada hadlaya waxaan leenahay la isu tanaasulo hal la ismaqlo nabadgelyo iyo wada noolaasho ha lagu noolaado dalkuna rabshad badan uma baahno buuq badan uma baahno halka inuu ka horreeyo mooyaan inuu dib ugu dhaco ma baahno waxaan leenahay wasiir adiguna soo dhawow sida lagu soo dhawayaan ku soo dhawaynaa marka koobaad waxaan idinka mahadnaqayaa ilaa shalay ilaa saakada aan taaganahay ilaa xalay toole sida quruxda badan ee ii sugeeyseen inaad ii soo dhawaysaan anigii waftigeyga waan idinku mahadnaqayaa dhammaan geerso odayaal dhalinyaro uqaal dumar aad baad u mahadsantihiin waxaan idinku mahadnaqayaa arintaas aad soo dhaweynta anaga waxaan noqon doonaa ki insha Allah gudaha duwa la yiraahdo insha Allah socotaan dalku horumar badan buu ku talaabsaday degmadan geersaad ama deegaankan geersaad
مانت دوكسي سرى ايومريا او لغابا هاي و هانا و هاكاين نبت جليدا نبت جليدا الى هنوسي ادو اتكاستو عرقالاني اتكاستو دوني سيني دباتي سيني نبت جليدا مانتين هتن نهي سومال لان اوردن و هالا ربا اني ملوغسو و تشيسنو inagu waxa weeye waxaan rabnaa had iyo jeer halka horumar ku jiro halku ee guush ku jirto halka Soomaaliland u roon in mal walba rabnaa dadkan deegaanka deegaankeygan ka soo jeeda awdal iyo salal khaasatan degmadan Gaarisaad waxa weeye waa dad had iyo jeer meesha horumarka iyo meesha wax qabadka u qabtay garanaya oo ah xisbiga kulmiye uu hoggaaminayo madaxweynaha jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Biixi Cabdi taasayn ku daba feeshanahay taasayn rabnaa inaynu u abaal gudno si inagana wax badan inooga soo gaan waayo codaynta marka aad codayso waxa weeyaan abaal gudkiina way imanaya inagu soo xisbiga kulmiye ma nihin ha xisbiga kulmiye nahay waana maasatiin استاديها لوسيل عيارها كوب كقرمدة كبدة عكتا ديوكا حدنا جول كلات كعير تيجا عبد الهاني بايسو دياريني والله لاقي فرصة الجولات شيء كبير شيء كبير السلسة كلاسع عيارها كوب كديوكا يدل كقدر إنترنت كحوارها لشركة دا سمتل أديجو استعمال يا حل إبر حل سمتل عالمي